نهاية واجب القدر عزيز و بزرگ و ساتھی و میری طرفوں السلام علیکم ورحمت اللہ وبرکات انشاءاللہ سمجھے برا کوشش کرسا جس چاہت محبت لن تساں پر آسان یاد کیتا تساں کی خوش کیتا جائے اساں کوشش کری سکنے ہاں اگر کرنی پر نیسانے راب نے آتی کوشش کرے جڑا تھوڑا جا ٹائم اثر تسا نام نہ سمنایا پیار محبت نہ رہا ہے کیونکہ ادب پہلا کرینا پیار گئے ادب نہیں تو کچھ بھی نہیں انشاءاللہ اساں بھائی برا سوئی جی تسا کی محفل سنا ساں جو کچھ اساں جاننے ہاں
سند تے